السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش برمش ءِ شاہیتمی گوشداروکاں۔ شما ہر جاہ و ہر کجا ات وش دل و وژنام بات ئے، مجتی دراہ و سلامت بات ئے، دائما شات و گل و گنگلاں بات ئے، زند ءِ تہا ہچ وڑیں گم گریٹی مگندات ئے، گل و شادہانی جمبر شمئے سرا ساہیل و ساچان باتنت۔ دیوان پہ شما سمبھینتگ و ہڈ داتگ جلیل احمد بلوچ ءَ و گوانکی موجانی سرا مئے توار ءِ سر کنائینگ ءِ ذمہ واری گون انت۔ مروچیگی مئے پینل آپریٹر مئے دیم پہ دیم نندوک و شیشگ ءَ ہما دیم جاوید صالح بلوچ انت۔ گوں ما نگران انجینئر نصرت اللہ بلوچ انت۔ ہمے دابا مزن شنگکاری ءَ محمد الیاس، مراد علی مہر، وسیم اکرم، آصف مراد گوں ہمراہاں مارا آپریٹ کنگا انت۔ ما اے کلانی گوں دل ءِ جہلانکا منتواراں۔ شما مجتی دراہ و سلامت بات۔ 98 نمبرے منا رنگ کنگا انت، من نزاناں ریڈیو ءِ توار روگا نہ انت یا کہ وت منا رنگ کنگا انت یا کجام سبب انت، بلے اگاں ریڈیو ءِ توار پیداک نہ انت منا ہم بگوشے، و ریڈیو ءِ توار اگاں پیداک انت ہم منا بگوشے۔ ما جہد کنیں کہ ما گپ بجنیں۔ مروچی یک کتابے، آئی ءِ نام انت کرامات۔ کتابے، ایشی ءِ نام انت کرامات۔ و اے کراماتیں کتاب کئی نبشتانکی کتاب انت؟ اے کتاب ءِ جست ءِ راستیں پسہ منا مرچی نہ باندا پکار انت۔ بلے کرامات کیا نبشتہ کتا؟ آئی ءِ واسطہ ما شمارا بگوشاں، شما وتی تگ و دوا بتاچینے۔ مرچی اگاں کسے داتے کت کن، مرچی بدنتے، اگاں مرچی داتے نہ کن، گڑا تا بانداتی روچا مارا اے جست ءِ راستیں پسہ دات کت کن۔ کرامات کئی نبشتہ کتگیں کتاب انت و اے جست ءِ راستیں پسہ منا پکار انت۔ و ما انگتا بگوشیں کہ اے کرامات کجام پبلیکیشن ءِ نیمگا شنگ و چاپ بوتا؟ جی ہو۔ اتکا 398۔ جی واجہ۔ ہلو، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، کئے گپا ئے و چے گوشگ لوٹے؟ تو رنگ کتا پیسرا۔ ہاں، ساوڑ نہیں، زامرانی۔ اچھا، ساوڑ۔ ساوڑ، ما مرچی بنگپ ءِ سرا گپ نہ جتا، بلے تو اتکگے، تو بگوش چے گوشے ساوڑ؟ سلام دیگ لوٹاں۔ بدے سلام ساوڑ۔ مکہ ماہ دریا۔ مکہ ماہ جبینا۔ ماہ دریا۔ ماہ دریا۔ ماہ دری؟ مادوری اگہ نا ماہ دریا؟ مات دری۔ مات دری۔ مات دری آرا۔ جی ہو، مات دری آرا۔ ہاں، ہاں، بلے۔ بلے۔ رخسانہ۔ بلے، بلے۔ ماجانا موزا۔ بلے، بلے۔ ماتاشا۔ ماتاشا۔ دگہ۔ نوروزا۔ دگہ۔ سلامت باتے۔ وشدل باتے، وشدل باتے، آگے گوما جوڑگے، مئے گوما ساوڑ ہمراہداری کنگا ات چہ زامرانا۔ بلے شما جہد بکنے کہ ما گپ جنیں، مئے گپاں ہم گوش بدارے، کم کم مارا گوش بدارے، کم کم ما شمارا ہم گوش دارے۔ ما چی گوشگا تاں، ہو کرامات بارا شما مارا گوشت کت کنے، مئے نمبر انت 03172446760 سرا شما گوما جوڑت کت کنے۔ مئے بلی و ہمبل و دوستیں دوزواہیں گوشداروکاں، شما ہر جاہ و ہر دیارا کہ نشتگے دمانا وتی کاپرے چیرا، وتی کڈکے توکا، یا کہ وتی کرگینے چیرا، یا گدے دوچگے، یا کہ وپتگے و تکانسرے۔ و یقیناً مردم تکانسر بی روچیگی اے، مروچی اولی عشرہ گوستا، بلکنا دومی عشرہ اے، دومی روچے مروچی۔ گندے 12 رمضان المبارک کے روچ انت۔ و اے روچا، یقیناً اے روچ کہ نصفا روگا انت، نیما روگا انت، گڑا یقیناً مردم تکانسر بی، مردم تابان بی، بہ الفاظ عربانیا، گڑا روچیگی اے توکا کمکے مردم تکلیف گیشتر بیتیں۔ بہرحال، کیچ ءِ موسم وشیں، شمئے حد و حبیلانی موسم وشیں، و اے وہدی، اے رندی، اے سالی رمضان ءِ روچگ ءِ دارگ باز وشیں۔ گڑا مرچی چو مہ بیت کہ ما شما روچگ ءِ بارا چیزے گپ بجنیں، یقیناً جنیں۔ گڑا ہمدا یک سازے نوکیں جاد میر کتا، ہمیشہ کہ باپشت بدیے۔ گڑا منی ہیالاں سازا تو گندے چی من لکھتا منا یاد نہ بی۔ بلے بزاں من لکھتا سازے ہستیں۔ اے ساہ ساز مہر گم زندگی منی نہ۔ روچگ ءِ شری۔ چہ اسلام ءِ رکناں روچگ یک المی ایں و ضلوری ایں رکنے بے کنگ بیت۔ عربی زبان ءَ روچگ ءَ را صوم گوشگ بیت۔ صوم ءِ مقصد و مراد ہمیش انت کہ چہ گوربام ءَ بگر داں روچ ءِ برکت و بڈگ ءَ ہچ مہ ور و ہر پیمیں پہریزگاری یے کہ بہ بیت، آہرا بکن۔ اسلام ءَ ہر بالغیں مسلمانیں مردین و جنین آدمانی سرا ماہ رمضان ءِ پیلوئیں روچگ، سرجمیں روچگ پرز کتگ انت۔ روچگ ہم نماز ءِ پیما گوستگیں امتانی سرا پرز کنگ بوتا۔ ہمے وڑا قرآن کریم ءِ اے آیتانی تہا کہ روچگ ءِ حکم دیگ بوتا، آہانی ترجمہ چو اے رنگا انت کہ او ایمان آروکیں مردماں، شمئے سرا روچگ ہم الم و ضروری کنگ بوتگ۔ ہمے وڑا کہ گوستگیں امتانی سرا فرض کنگ بوتا، تانکہ شما نیک و پہریزگار ببیت۔ اے آیات ءَ چہ ہمے درا بیتیں، ہمے ظاہر بیتیں، ہمے پدر بیتیں کہ روچگ تہنا مئے سرا نہ، بلکیں گوستگیں امتانی سرا ہم فرض کنگ بوتگ و مارا و آہانا روچگے شری و جوانی ءِ باروا گوشگ بوتگ۔ روچگا گوں انسان ءِ نفس کشی ہم بیتیں۔ روچگیں مردمارا لوٹیت کہ آئی ءِ یلہ دیگ باز مشکل و گران انت، بلے رمضان المبارک ءِ پاکیں ماہ ءَ نہ ورگ و روچگ ءِ دارگ ءِ حکم دیگ بوتگ، تانکہ روچگیں مردمانی تہا صبر و اوپار، صبر و برداشت ودی بہ بیت۔ روچگ ءِ دارگ ءَ انسان ءِ تہا پہریزگاری و تقوی پیداک بیت، ودی بیت۔ یک مسلمانے اللہ تعالی ءِ داتگیں نعمتانی ساڑی بوگا، بلے ایوک آ گوں اللہ تعالی ءِ حکم ءَ اے ساڑی بوتگیں نعمتاں چہ دور تچیت و اللہ تعالی ءِ رضا لوٹیت۔ اے چنچکیں مزنیں کارے و ایشی ءِ مزا واجہ ہدا وت دنت۔ رمضان المبارک ءِ روچگانی وہد و پاساں انسان ءِ تہا حرامیں مال ءِ نہ ورگ و حرابیں کار ءِ نہ کنگ ءِ واستا یک پابندی یے پیوری بیت۔ روچگ ءِ ارزشت و بزرگی ءِ مستریں ہبر ہمیش انت کہ روچگ انسان ءَ را گژن و تن ءِ دیم پہ دیما و مقابلہ بوگ ءِ ہیل و عادت ءَ دنت۔ اے عادت مردماناں جنگل یا کہ جنگاں، سپر و تنگی ءِ دور و باریگاں کار دنت۔ اے ہبر المی انت کہ چہ روچگ ءِ دارگ ءَ گوں مردم ءَ را دومی مردم ءِ گژن و تنگی ءِ احساس بیت و چرے ہبر ءَ سیریں و امیریں مردم، ہست و ہزگاریں مردم کہ روچگ دارنت، آہاں گریبیں و محتاجیں مردم ءِ مدد و کمک ءِ احساس بیت انت۔ روچگ ءِ باروا مئے پاکیں نبی کریم صلی اللہ علیہ و آلہ وسلم ءَ گوشتگ کہ روچگیں مردم ءِ دپ ءِ بو اللہ تبارک و تعالی ءَ چہ مسک و عطر و عنبر ءَ چہ زیادہ گیشتر دوست و پسند بیت انت۔ اللہ تعالی فرمان کنت کہ انسان ءَ منی واستا روچگ داشتہ و من آئی ءِ بدل ءَ وت دیاں و من آئی ءَ را وتی دیدار ءَ زبہر نہ کناں و ایشی ءِ بدل من وتی دیدار ءِ زیارت ءَ آئی ءَ را کنائیناں۔ چہ روچگ ءَ مسلمانیں مردم ءَ را اے دگنیا و آخرت ءَ مزنیں کٹ و نپے رسیت۔ ایشی ءِ مانا ہمیش انت کہ واجہ ہدا چہ مردم ءَ راضی بیت انت و رمضان ءِ ماہ صبر ءِ ماہ انت۔ صبر ءِ سوب ءَ انسان ءَ را جنت رسیت۔ ہر مردمے کہ رمضان ءِ ماہ ءَ روچگ داریت، اللہ تعالی آئی ءِ روزی ءَ گیش کنت۔ مئے پاکیں پیغمبر حضرت محمد مصطفی صلی اللہ علیہ وآلہ وسلم ءِ گوشگ انت یا آئی ءَ گوشتگ کہ کسے اگاں روچگ دارے ءَ را سیر لاپ ورگ بدنت، تہ واجہ ہدا ایشی ءِ بدل ءَ حوض کوثر چہ آئی ءَ را آپ وارینیت، آپ ءَ سیر کنت۔ رمضان ءِ مبارکیں ماہ ءَ اللہ تعالی رحمت ءِ دروازگاں ءَ پچ کنت و ہر نیکیں کار ءِ بدل ءَ 10 10 ثواب دنت۔ روچگ ءِ شری و جوانی اے ہم ہست انت کہ مسلمانانی تہا یکوئی و تپاکی ءِ جبزگ ءَ پیداک کنت، ودی کنت۔ روچگی روچگ دار ءِ واستا پہریزگاری و برداشت ودی کنت۔ روچگ دار وہدے کہ گژنگ و تنگ بیتیں، گڑا آئی ءَ را وتی روچگ داریں برات ءِ تکلیف و مشکلانی جوانی و شری ءَ اندازہ بیتیں۔ آ کہ تنگ و گژنگ بنت، آہانا مردم گری و یکوئی و دومی ءِ حب و واہگ بیت و دومی مردم ءِ حب و واہگ و جوزہ و جوش پیداک بیتیں، ودی بیتیں۔ یک ماہے ءِ روچگ دارگ ءِ مقصد و مراد تن و گژن سگگ نہ انت، بلکیں اے یک روحانی ہیلکاری یے کہ ایشی ءِ تہا صبر و تحمل، برداشت، غمواری و ہمدردی ءِ جوش و جذبہ سرجم بیت۔ اے ہیلکاری ءِ تہا گریب، امیر، واجہ، گلام، سہر و سیاہ، اسپیت ءِ سوال پیداک نہ بیت، بلکیں دگنیا ءِ تہا ہمے یکیں مذہب انت کہ زند ءِ ہر تک و پہنات ءَ بروبری و یکوئی ءِ سکین ءَ دنت۔ سال ءِ ہمے یکیں ماہ ءِ تہا تو ہر نیمگ ءَ کہ چماں شانک بدیئے، ترا بروبری و مساوات گندگ ءَ کئیت۔ روچہ داراں نیکیں بندہ اللہ ءِ۔ روچگاں سی روچہ داراں نیکیں۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش شنگ و تالان انت۔ برمش، برمش ءِ شاہی تبیں گوشداروکاں، شما دیوان ءِ توکا بہر زرت کت کنے، مئے نمبر انت دو ارزانیں، نمبراں نوٹ بکنے وتی کرا بداریت۔ بلے ما بگوشاں کہ مرچی ما یک بنگپے سرا گپ جنیں، بلوچاں گوشتا کہ دیگ ءِ دوست رنجیت و دل ءِ دوست نہ رنجی۔ بزاں آ مردم کہ دنتیں گڑا آ بزاں رنجیتیں چون بی؟ دوست ہما انت کہ دائما او دوست انت و آ پہ وتی دوستا ہوست داراں۔ آ پہ کسانیں ہبرے ءَ یا چیزے ءِ نہ دیگا رنج نہ بیتیں، بلے دپی دوست وپا، دوستانا وپا ہم نیستیں۔ پر آہاں لنکاں مدام بس کنگی انت۔ انونیں زمانگا ما گندیں کہ یک مردمے مئے مدد و کمکے کاں یا کہ مارا چیزے داں، نوں ما گوشاں کہ ایشی ءَ چہ شرتریں مردم نیستیں۔ مروچیگیں روچا ہم منی واستا گپڑے درچک ماں پلیں ایرونکا چہ اتکا۔ انور جان تئی گوں دل ءِ جہلانکا منتواراں۔ شگام رگام نوکیں تام۔ گڑا شگام رگام نوکیں تام کناں۔ انور جان ءَ ہر سال کسے مئے واستا جہد کنت اور مارا بزاں ہمے بیٹانی ذریعہ ءَ کہ گرنت، من زاناں وت گراں، اگاں نہ بہائش زوری، بلے بزاں سیاہ دلی کشیت و مئے واستا واجہ دیم دنت اور مارا تامے چاشینی۔ واجہ گوں دل ءِ جہلانکا منتواراں۔ آئی ءِ مہر سلامت بنت، گڑا مارا درد نہ رنجیناں۔ نوں ما اے ڈولیں دوستان ماشا مارا سک دوستیں، پرچا کہ مارا وارینی۔ نوں ادا اے ڈول مہ بی بایدیں۔ یک مردمے داں آئی ءَ را ما گیشتر دوست داریں، آ مردم کہ نہ داں آئی ءَ را ما دوست نہ داریں، بلکنا آئی ءِ مہر ءَ را ما دور دییں، ما آئی ءِ شری آناں دور گستا کنیں۔ نوں ما پرچا اے ڈول کنیں؟ اے بابت ءَ مرچی ما شما ڈیبیٹے کنن، کسانیں گپ ءُ باوستے کنن کہ آ مردم ترا دنت تو شے سک شریں۔ اگاں پتی ءِ چک بہ باں، چار و پنچ، ہما چکا دوست داری کہ آ چک کمائی کنت و وتی پتارا دنت، گڑا آ گیشتر پتارا دوست بیتیں، حالانکہ اے غلطیں، اے ردیں، بلکنا آ چک کہ نہ دنت، آئی وس واک نئیں، بلکنا آئی دست نہ رسی، آ بلکن کار و روزگارا نئیں، بلکنا آئی توکا آ صلاحیت و آ قوت نیستیں، بلکن اللہ تبارک و تعالی آئی را چہ رزقا چہ کمکے دور داشتا۔ آئی واسطہ من تو دعا بکنیں، بلکن آئی واسطہ من تو شری بکنیں، آئی من تو شریں نیمگا بیاریں، آئی را من تو کار بگنیں۔ اے بارہ ہم مرچی ما شما گپ جننے کہ ہما مردم مارا دوست بیت کہ مارا آ دائما چیز دنت، آ مردم کہ مارا چیز نہ دنت، گڑا آ مارا ہچ رنگا دوست نہ بیتیں۔ مراد علی مہر گوشی، زندگی ءَ رنج و گم عادت کتا۔ زندگی ءَ رنج و گم عادت کتا، مرگ ءَ زند ءِ گڈی روچ برکت کتا۔ ہون چکار انت دیدگاں دامن تل انت۔ ہون چکار انت دیدگاں دامن تل انت، چو کیا مئے بزگی حالت کتا۔ زندگی ءَ رنج و گم عادت کتا، مرگ ءَ زند ءِ گڈی روچ برکت کتگ۔ نشتگاں، نشتگاں گوں قبر ءِ ہاکاں لیب کناں، ایوکاں من ایوکی عادت کتگ۔ چونہا تئی چارگ ءِ لائق نیاں، چونہا تئی چارگ ءِ لائق نیاں۔ ہو کہ تو ہوری ئے نا، تو جلوہ گیشتر دئے۔ من چہ بلائے آں؟ چارگ ءَ چونیا تئی چارگ ءِ لائق نیاں۔ گنج انت، گنج انت پہ من اتکگے پرست کتا، نشتگ مارا گوں بداں ڈوبارتگ۔ چو چیا کتگ؟ نشتگ مارا گوں بداں ڈوبارتگ۔ باز مردم نندی گوں بدیں بدواہاں، وش نیاتکاں۔ مردماناں ڈوباراں۔ مراد علی مہر ادا باز وشیں مصرعے گوشگا انت کہ نشتگ مارا گوں بداں ڈوبارتگ، تو کتگ ہرچی کتگ، بلے پہ وت کتگ۔ تو کتگ ہرچی بلے پہ وت کتگ۔ او نشتگ مارا گوں بداں ڈوبارتگ۔ تو کتگ ہرچی بلے پہ وت کتگ، ما ہدا زانت بس تئی دیوانگیں۔ بس ہدا بزان کہ من تئی چنچو دیوانگ اوں۔ اگاں دل پیشدارگی چیزے بوتیں، من وتی سینہ ءَ کنجرے جتگ ءَ، ہنجرے جتگ ءَ، و تیگ ءِ سرا درتگ ءَ، وتی دل ترا پیش داشتگ ءَ کہ ٹب ٹب ءَ توار کن، ایشی توکا تہنا تو ئے۔ ادا مراد علی مہر گوشگ ءَ کہ ما ہدا زانت بس تئی دیوانگیں۔ ما ہدا زانت بس تئی دیوانگیں، ستک و دل جانل گوں تو محبت کتا، زندگی ءَ رنج و گم عادت کتا، او مرگ ءَ زند ءِ گڈی روچ برکت کتا۔ مکتا بند انت کہ مہر ءِ دنیا تیوگیں گپتگ مجاں، مہر ءِ دنیا، مراد علی مہر ءِ دنیا، مہر ءِ دنیا تیوگیں گپتگ مجاں، تو حجاب ءَ رولہیں صورت کتا۔ چیر مداتیں نا، ما و تئی عاشقیں، ما ترا لوٹوکیں، ما تئی واسطہ ہدوناکیں، تئی واسطہ شعر پر بندیں۔ مہر دنیا تیوگیں گپتگ مجاں، تو حجابا رولہیں صورت کتا۔ او نشتگوں مارا بداں، گوں بداں ڈوبارتا، تو کتا ہرچی بلے پہ وت کتا۔ ٹیلیفون گوں ما جڑتا، ما آئی ءَ را ہوار کنگ ءِ جہد ءَ کنیں۔ یقیناً مراد علی مہر ءِ شاعری منا دوست بی، شمارا ہم دوست بی۔ مراد علی مہر گوستگیں یک نمازے ءَ ما دیتگاں مسیت ءَ، گڑا ما گوشت کہ ترا بھئی مردم لوٹگاں، تو بیا نا، چش مکن، بے ثواب نہ بے۔ گوشی ضرور کاں عید ءَ پد۔ ما گو اکو پہلی ءَ؟ گوشی آؤ۔ خیر، کہتے مراد علی مہر گوں شما ہمتران بی، بلے ٹیلیفون گوں ما جڑتا، منی نزاں رفیق بیتے۔ رفیق چون ہے تو؟ الحمدللہ۔ رفیق، مرچی تی ٹیلیفون ءِ توکا منا تی بوہ محسوس بو۔ تو ماشاءاللہ درست تو۔ ما ترا چون نہ زانیں؟ ما زانیں کہ اشتاپ زدہ تو بے۔ زانے حقیقت ہوشو چیا اشتاپی ہے نو۔ ہاں۔ ما روچگ ءِ گرم ءِ سرا نندگ نہ بیت، ہاں، جنے، جنے، اوہو۔ جنے، جنے نہ لگا کہ نہ، یا گوشدارو باز ایں۔ نہ، نہ، مارا شمے پرواہ ایں۔ مارا شمے، ما بگوشاں کہ شمے مہر سلامت با، مارا درد نہ رنجینا۔ او اے شمے مہر و مہروانی آں، اے شمے دوست و دوست دلی آں، اے شمے، جی۔ ساتھی سرا چی اولا ما کموکی واب بوتگوں۔ ما گوشاں دیگے دوست رنجینیت، بزاں ما اے بارا گپ جنگا ہاں کہ دوست ہمائیں کہ ترا بدنتیں، تئی سنگت ہمائیں کہ ترا ہر وہدا بچارینی، بداں، ترا ببارت گوں، ترا وتی ہمراہ بکاں۔ گندے آ کہ نداں گڑا آ تئی دوست نہ ایں۔ ما اے بارا گپ۔ ایسا دوست آ کہ دوست ادبا دھوکہ نہ داں مردما۔ جی، جی۔ جی، جی۔ دوست آ کہ دوست دھوکہ نہ دیا، دوست تو نیکی کنے، انو یکی واسطہ تو دوستی کنے، نیکی آئی واسطہ کنے۔ بل باندا ترا دھوکہ دا، نگوشاں۔ جی، بالکل راست گوشے۔ سر، باندا ترا نیکی پر تعریف بوتا۔ چے بتا؟ باتانی بلوچ جنا گوشا نیکی ءِ پت ہاری بوتا۔ بزاں یکی واسطہ نیکی کنے ہر بی۔ اچھا، نیکی ءِ پت ہاری بوتا۔ گوشتن۔ ہاں، گال بندے، گال بندے۔ گال بندے تو گوشگا، نیکی ءِ پت ہار بوتا۔ لک منت وار شما کرا صاف ریڈیو توار منی نزاں۔ مرچی سک صاف ہے سر۔ ہاں، مرچی الیاس ہے نا۔ الیاس گوشی ریڈیو چالو تو اشتا بندے۔ سک صاف ہے، سک صاف۔ ہاں نا، سک صاف بی۔ الیاس باری انچو صاف بی، انچو صاف بی، بلے الیاس گوشی منی۔ ما تو زانے، ما چرا پندل سازی کتا کہ الیاس ما ہمدکارے وتی دیم پہ دیم ننداریں۔ الیاس گوشی اناں ما شمئے آواز صاف کی، بلے من نیائیں۔ الیاس کندگ ءَ، الیاس سلامت باتے، ما ترا لوٹوکیں او دائما ما ترا لوٹیں۔ اور ہر وہد ءَ یقیناً مئے آودا ہم شما آواز ءَ دور در برے، ادا ہم شما آواز ءَ دور در برے۔ ما بچاریں کہ مئے گیدی ءِ توکا، اے زندمان ءِ توکا، مئے انچیں مردم کہ زند گوازینگا انت، او آودا لہتے انچیں نیست و نیزگاریں مردم ہستاں کہ آنی شپ ءِ شام ہلت و بلائے۔ بلے آ سکیں خودغرضیں مردماں۔ وتی ہمساہگ ءِ لوگ ءَ نہ رواں، دست ءَ ٹال نہ کناں، وتی کاشیگ ءَ نہ براں کہ منا تو شکی نارشت بدے، منا یک نگنے بدے۔ اے ڈولیں مردم منا ترا وت پولگی آں، پٹگی آں۔ اے ماہ رمضان یقیناً تو دیئے، گڑا اے ماہ دیگ ءِ ماہ انت و ثواب ءِ ماہ انت۔ یک ٹیلیفونے گوں ما جڑتا۔ جی، السلام، ہلو، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، کئے چہ کجا چی جڑتگے گوں ما؟ کسانکیں بانڑی چہ دشتا۔ بانک بانڑی، بانڑی چون ئے تو؟ من ٹیٹ وش برابر اوں۔ بانڑی تو منا دعوتے دا، تو منی واسطہ پسے داشتگا، تو منا گو کمپنی کمانڈر ءَ بزور بیا۔ ما و ہاتکو شمئے لوگانی درگیجا، شمئے لوگ من ایستا، ما بقول ایرانیانی، ما وار ترے، وار ترے، وار ترے، پدا ما سر تر بوتوں، اتکو می دیم پہ وتی کیچا۔ رمضان کٹی بیا۔ بانگ کٹی بیائیں؟ نہ، رمضان۔ اچھا، رمضان کٹی بیائیں۔ پمیشکا انوں تو منا لوگا نہ گوشے گوں، رمضان کہ کٹی گڑا من بیائیں۔ آؤ۔ جی، جی۔ نہ، من ترا دعوت دیں، من گوشی تو بیا بانڑی۔ اے نہ، تو پیسرا بیا، تو گونڈکینی ئے، من بلائیں ٹوپے اوں، ٹوہین۔ من پیسرا بیائیں۔ زانے تو بیا پدا من ترا رسینی۔ ہاں۔ انچو نہ؟ ہاں۔ اچھا، من بیاں تو منا رسینے۔ شر، شر ضرور۔ انشاءاللہ کہ زندگ بیں، گندگ بیں۔ سلامت باتے شمئے مہراں بانک بانڑی۔ مئے کسانکیں زہگکے، کسانکیں گوہارزتکے، کسانکیں برازتکے، مئے گوما ہمتران انت و دائما وتی ٹیلیفون ءَ قضا نہ کنت و اے دمانا نشتہ، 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 نشتہ۔ چون کنے؟ جاوید یک سوتے استیں، گوشی، سوتے نہ نعتے۔ گڑا اے نعت ءَ زانے ندر کنیں کئی نام ءَ؟ بانک بانڑی ءِ نام ءَ۔ کجام ایں من بگوشاں؟ اللہ ہی اللہ، اللہ ہی اللہ۔ خیر جان باقری ءَ گوشتگ غالباً، من نزاناں تئی کرا ہستیں نیستیں۔ نیستیں؟ اوہو، تئی کرا کہ نیستیں۔ گڑا تنا وہد تک ما ٹیلیفون ءَ ہوار کنیں، گڑا پدا پٹ و لوٹ کنیں کہ باریں مارا دپ بکپی، دست بکپی۔ وش اتکے واجہ انور جان۔ وشنام باتے کدیر جان، اللہ ترا وشنام بکنت۔ جی، وشدل و وشنام باتے، مجتی دراہ و سلامت باتے۔ انور جان، تئی سوگات منا دست کپتاں، دپ کپتاں، تئی دل ءِ جہلانکا منت واراں۔ اللہ ترا عزت و ایمان بدیات سر۔ جی، شمارا ہم اللہ عزت و ایمان بدیات۔ برل تئی سوگات منا دست کپتگاں۔ جی سر، مرچی تو باز زیبائیں سرحالے ایر کتا۔ بلے جان۔ اے بلوچی گوشت کہ یکے را گوشت دپی دوست، یکے را گوشت دلی دوست نا۔ جی، جی۔ جی، جی۔ جی، جی، کہ دپی دوست، دلی دوست ہمائیں کہ حقیقت دوست بوں، دلی دوست ہر چوت ہمائیں کہ ترا رنج و غم و سکی پریشانی وہدا تئی کارا کایاں اور ہمک سکی و غم و پریشانی دیما وت اوشتاں۔ بلے۔ دانکہ مصیبت منی دوست و دوزوہانی کرا سر مبنت تو آہانی بالادا مطلب مچیڑیناں۔ بلے۔ و دپی دوست ہمے بنت کہ ہر وہدا لوٹن کہ مصیبتے چیزے اگہ کہ گڑا دوست ساری دیما بوشتیت کہ من کرا مطلب ساری میاں ہر چیزے دیما ہما ہر کاں۔ بلے۔ و ہر وہدا لوٹیت کہ ہم دوست و مردم من ہر چوڑیں مصیبتے چیزے کاں دیما بوشتاں، بلے حقیقت ہم بچاراں۔ جی۔ اور اے وڑیں دوست مطلب کدی ہم زندگی ءَ تئی استاد جوانیں دوزواہ نہ بنت، تو اے دوست انچیں جاگہاں و انچیں راہاں ترا دروانت کہ انسانی ہما زندگی ءَ تقریباً بے چاڑ بے ملور بیت۔ بالکل راست گوشے انور جان۔ انور جان، تو منا اے حالا بدے، اے سال دروچک چون شمے گورا؟ اے سال سر سک باز ایں۔ سک باز ایں۔ رمضان ءَ پد شکار ہم نہ بوگ ءَ۔ زی یک انسیڈنٹے بوتا۔ آ انسیڈنٹ اے وڑا بوتا کہ یک مردے روگا بوتا شکارا، ایشی ءَ تپنگ چمبر کتا، بزاں تیر مان کتا۔ اے روگا بوتا پرپٹ ءِ سرا، اے بزاں ایشی تپنگ بگلا بوتا، ایشی تیر ءَ آس برتا، ایشی سجیں بگل ءَ درتا۔ جی سر، اے وڑیں واقعہ پاری مئے کرا دو بوتا۔ اچھا، دو بوتا۔ باید تو چی سوج دیگ لوٹے ہمے شکاری مردمانا، لالہانا، براتانا کہ شما شکارا روے چون بکنا، کجام احتیاطا بکنا؟ جی سر، بہتر ہمیش کہ تو وھدے ترا تفنگے گوں، سلاحے گوں تو روے شکارا، ہر کدی ہم پیسرا لاکھ کاک چی ہو شما شکار نہ کتا، بلے نزانیں۔ بلے، بلے۔ اور یہ ساری بے ہی وڑ مکا، پرچہ کہ یہ وڑ کنے بچے واد سال سر ہچ گارنٹی تے دستی لگی تی یا کہ سائیکلی گاڑی چیزے جمپے جنتی۔ بوت کا آسما و مئے کرا پاری چی دو واقعہ بوتگا، دو ناکو شکارا شتگا، مطلب انچو کائی تفنگ کٹا بوتا، ساری کاک بوتا نا، کاکی گوشا، لاکی گوشا ہمیشہ۔ لاکو کاکے، ہاں، بلے ہمیشہ، کاکے نا، لاکے کنا۔ آو جی۔ جی، ہمیشہ کہ مطلب چاہے کہ 10 لاکھ تک آواز کے پیش کوٹ دے کو دیتے کہ مطلب ای چیز مردم احتیاط کنگے، پرچہ کہ تو اگہ مرگی تے دیما کہ تو آ لاکھ کاک کنگے انچو ٹیم نہ لگی نا۔ نہ لگی تو۔ بہتر ایشی ہما چو چیز بکش، پرچہ کہ دوستاں چہ گوشاں شرتریں چیز انسان احتیاط ہے، تو احتیاط کنے گڑا تئی زندگی سلامت بیتی و دنیا زندگی ہم سلامت بیتی۔ جی، باز جوانیں گپ جت، باز احتیاطی تدابیر تو گوشت گوں۔ لک منت وار آہگے گوں ما ہمراہداری کنگے، بلے ما جستے کت انور جان، یک کتابے ہے، یک نرو ہے، نرو، یک کتابے کہ منی دست ما چو سربرا چو برگا، ایشی نام کرامات، اے واقعی کرامات ہے۔ اے کیا نوشتہ کتا؟ جی سر۔ کرامات۔ کرامات من بابا تو، بابا ایک بابا ءَ جست کو، بابا باز پیش داشت، نے کئیا گوشے کرامات اولیاء کرامات چی؟ نہ، نہ، نہ۔ بابا بل، اے بلوچی ہے، بلوچی ہے۔ بلے بابا، بابا ہمیں سک بگڑی ہوتا یار۔ بلے دگہ کتابے کرامات رجانکار کئے ایشی ءَ؟ ہاں، گو شر بر بابا جست کن۔ پدا بابا جست، پدا بابا جست کن، بانم نال بدے۔ آگے گوں ما ہمراہداری کنگے انور جان گوں دل ءِ جہلانکی ءَ منت واراں۔ جاوید منی ال شو سوت ءِ درگیجگا، بلے ما، سوت ءِ نام چی ہے؟ نا۔ زمن لوٹگا۔ مکہ زیارت کنا وتی، اللہ اللہ۔ اے بالکل کمنگ سون اے، منی موبائل ءِ توکا مان اے، من دوز بے، اے یک باز وشیں حمد باری تالہ اے، بلے مئے گوما جوڑتگ ات یک گوشداروکے، بلے تتک شو چیا، من گوں من ترا ہوار کناں۔ جی ہو، ما گندیں کہ مئے چاگرد ءِ توکا، مئے گیدی ءِ توکا، مئے سرزمین ءِ دلبندا، جاوید تو ڈاؤنلوڈ کو، منتوار، منتوار۔ ما گندگا ہاں کہ لہتے انچیں مردماں کہ خود غرضاں، لہتے انچیں مردماں کہ لوٹوکش دپش گوں۔ نو اے ڈولیں مردماں ہم ما گندیں کہ آ ضرورت مند پابند نیاں لوٹاں، آہاں عادت کتا، اے ہم مئے چاگرد توکا استیں۔ بلے دیگ ءِ جاگہ منی ہیالا انسان دات نہ کن، آئی ءَ را اللہ بداں، اللہ تبارک و تعالی ءِ بارگاہ ءَ الہی وتی دستاں چست بکن۔ یا ربا منا تو پیداک کتا، منی ذمہ داری ءَ تو زرتا، او منا کسیں تو دات کت کنے، منا ترا چیا بے دگہ کس دات کت نہ کن۔ او وتی پنچیں وہد ءِ عبادت و عبادت گاہ ءَ برو، عبادتاں بکن، و پرہیزگاری ءِ گوما بکن، و ساپ و سلہی ءِ گوما وتی عبادتاں بکن۔ جی۔ گڑا اے جوانیں پربندا شمئے گوشانی ندر کنیں کہ حمد باری تعالی خیر جان باکری وش تواریں، وش الہانیں، اللہ ہی اللہ۔ آہاں، اللہ ہی اللہ۔ گوشداروکاں، شمار جاور کجا ات وش دل و وژنام بات۔ خیر جان باکری ءِ توار ءَ وشی و زیبداریں پربند شما اشکت۔ یک ٹیلیفونی گوما جوڑتا، چارن کہ چک کجا چی۔ جی، السلام علیکم ورحمۃ اللہ۔ وعلیکم السلام۔ سر، سر جوڑ وش۔ الحمدللہ، ما وش و جوڑ برابر۔ منی نزاں سمل حنیف۔ جی سر، سمل حنیف۔ جی، سمل مرچی تو سک روچے گے کہ تئی آواز چو لام لام پیداگے من کرا۔ اچھا، نوک کش کہ سک باز کار کتا مرچی گوہارا۔ کار نہ، سر، بس یا۔ اچھا۔ سر، جی، جی۔ ہمیں ریڈیو کی آواز بھی بکر موبائل ہے۔ دون آواز کی رندا کیا کہ شاید۔ یہ موبائل رندا پیداکیں؟ او۔ ہاں، گڑا ریڈیو گوش دار۔ ریڈیو گوش دار، ما کہ ریڈیو آواز برز کن، کوشش کن ریڈیو کم آواز۔ نہ، سک برز مکن، تو شلوکے برز کن کہ تو اوش بکنے۔ جی۔ کم آواز جن کن۔ جی، جی۔ ہاں، نو شر بو آواز، شر صاف شمے کرا۔ جی سر، آواز کلیئر۔ جی، جی۔ ہاں، سمل مرچی ما گپ جنگا یک بنگپے سرا، بلکہ ما دو سے بنگپ اور تور کتا۔ یکے ایشیں کہ مئے چاگرد توکا لہتے انچیں مردم ہستاں کہ آ نیست و نیزگاریں مردماں، غریبیں مردماں، بلے آ وتی ہمساہگیں لوگا نرواں، آئی درا نہ ٹکاں، انچو خودغرضیں مردماں۔ آ گوشاں ہرچی کن اللہ کن، تو رزق دیوک رب ایں۔ نو ما گندگا ہاں کہ واقعی رزق دیوک رب ایں، واللہ خیر الرازقین۔ نو اے ڈولیں مردمانی بارہ دو دانک تو بگوشے، چے گوشے؟ او ابید چریشیا کہ ما ہر ہما مردمارا دوست، دوتی دوست بی کہ آ دیگا ایں۔ آ کہ وتی دیگا یلہ دن گڑا آ مارا دوست نہ بی، ما شمئے، اے مئے دوست نہ ایں، اے مئے برات نہ ایں، مئے گوہار نہ ایں، مئے دزگوہار نہ ایں۔ سر، تو یکی اے بارہ بھی گوشگا، ما کمو گپ جنگ لوٹاں، یکی اے بارہ گپ جنگ لوٹاں کہ تو گوشے مطلب ہما ترا دوستی کہ ترا چیزے دن گڑا اے دوستی ایں۔ جی ہاں، جی ہاں، بالکل۔ ما ایشی بارہ گپ جنگ کہ مثلاً ہمسایگاں نی مئے جندے ما وتی بازار ہے، مطلب ما وتی لیٹے واسطہ گوشگاں۔ جی، جی۔ کہ انو ہمارا ہمسایگے ہستے، مارا چہ مثلاً منا چہ منی فیملی میں لوگ مارا چہ کم کہ نزور تا اللہ ہر کسا دا کسا ہے، شودے نام کسا نہ تو کہ دوسرے غم جی۔ کہ نزور تے، کہ بلے۔ نوکری ہے، کہ مطلب مزدوری ہے۔ جی، جی، درست بالکل۔ اکسا بنایا نا۔ بالکل راست گوشے۔ شودی کو تنی کی ہم نیا، منی جی۔ ہمسایگا شودی کو تنی کم نیا۔ بلے۔ بلے پدا بھی نزور تریں، نزور تر۔ آ کچھ اکسا زرت نہ تھا۔ مطلب، اے روغن کٹی ہفتے ءَ جت نہ کن۔ جی۔ نو بری بری دا کھیت میں چاترابا منگشن، چنین گروشی نہ، من نان نہ پتکا، تو دوسرا مطلب آرت نہ بوتا، آرت نہ بوتا، میں لوگو دور نہ بوتا۔ جی۔ ما نہ زانی کت کہ لوگ آرت آتی یا نیست یا جی، ترتیب جی۔ جنتے، دیا نہ کرا۔ جی۔ چونکہ ابرے نہ چیزی کٹی تو میائے گرو چیا، ما بارے برے گو کہ ہم گپ واسطہ میار کے میار نہیں نا، مطلب چیزی میں تو ہمسائے کرا روتی۔ ہمیں، ہمیں۔ ما ناروتی رادے۔ جی، ہمیں جذبہ۔ راجیں گڑا سب ما وت رو رسیں، نہ مطلب ہاں، ہمیں جذبہ لوٹی، ہمیں جذبہ لوٹی۔ بانک سنگینیں گوہار سمل حنیف، کہ تو گوشے کہ مئے کرا ہستاں، اے وڑے خودغرضیں مردم ہستاں۔ بلے باید اشیں کہ مان تو وت برویں یا حال پرسی بکنیں، بلکہ نا، یک قصہ ما وانگا تا منی گوہار کہ کراچی ءَ یک انچیں سیریں مردمے ءَ اے فلیٹ گوشن، چے گوشن، فلیٹ ہمیشہ توکا نندوک بی، گڑا اے روت ءَ وتی ہمسایگ ءِ کرا برے وادے پچگی، برے شکرے پچگی، برے باکسے پچگی، برے آپے پچگی، برے مسالہے پچگی، لازم یک نہ یک روچے پچگی۔ گڑا ایشی چک و بلاہیں سیریں کیپٹنے، سکیں سیرینے بی، فوجے توکا بی۔ گڑا اے گوشی، اماں من ترا جستے کناں۔ گوشی، بکن جستا۔ گوشی، تو پرچا روئے وتی ہمسایگانی کرا، اے چیزا پچ گرے، آ چیزا پچ گرے، بلے اے درہاں چیز تئی کچن، تئی بورچی، تئی کنوری، تئی مبدہ توکا موجود آں۔ تو پرچا روئے مردمانا چی کنے؟ تو عادت کتا؟ گوشی، اناں۔ ما عادت نہ کتا۔ من گوشیں اللہ منا داتا دانکہ منی ہمساہگ آ خودغرضیں، آئی خودغرضی من دور کنیں کہ ما انچکیں سیریں یک فیملی چی تعلق داری چی باوجود من تئی کرا کہ کائیں یک شکری دنزے پچ گرگا یا آرتی دنزے پچ گرگا یا روگنی پچ گرگا یا مسالہ پچ گرگا، یک وادی پچ گرگا، تاکہ تو ہم منی کرا، آ ہم منی کرا ہت کت بگاں۔ ہمے سبب انت کہ آئی ءَ من احساس دیگ لوٹگاں۔ منی مقصد، منی مول و مراد ہم ہمیش انت۔ و سمل، مرچی تو ہم اے کارا بکن۔ اگاں بلے غریبے آئی لوگا برو چیزے پچ بگر، دانکہ آ بیت انت تئی کرا۔ آ تئی کرا بیت انت۔ گڑا یک روچے انچو ناکو جتا ماہیگی واسطہ اتکگ، مئے کرا ماہیگی دیم داتکا، مرچی ماہیگی اتکا، ماہیگی کاس وتی گون نہ بوتگ، ما آوڑی ماہیگ گوشت کہ ناکو کاس پاتا گونا۔ ما گڑا شر تو ما کاس دودانا دگہ گڑا دودانا کاس کے راہ گوندے گوما۔ بلے۔ راتے کہ من گڑا پدا شوتا وتی بودے اٹکن گام سائیگا ما تک نہ تو کاس کونی زربان دیا نا۔ من گو تو دے کاس گوشت کہ اتگا کہ زربان دیا کہ چاری کاس ناکو سچے گوشت کہ وہ سلدار دیا۔ ما زران دیا ما زر نہ زیروں، تو کہ زر نہ زیروں، دپتری تو لوگاں سر ای گپا نہ گوشاں من گنا۔ تو کہ زر نہ زیروں، تو دپتری گپا نہ گوشاں۔ نی من ہمے محسوس کو کہ ایشی من مطلب چی من کر چیزے لوٹاں، وتی زراں دے، وتی مثال بدل دے، ہمے واسطہ تو گوشی من میار کناں مثال نہ۔ آو دے گپے۔ جاؤ۔ نہ، نہ، نہ۔ لا کہانتے۔ جاؤ۔ جاؤ، جاؤ۔ نہ، نہ، زر بایدیں من تو، جی، جی، دو دانہ کاشک اگر ترا داتگی، نو آئی تو زراں بایدیں مدے، بلکہ تو آئی را گیشتریں چیزے بدے۔ ہاں، چو ہاو، چو ہاو، چو دات کت کنے۔ بلے۔ امید ہے کہ مطلب آ کہ تو شما دوستے منا چیزا دم آئی کہ تو آئی دل مانے کہ امید مطلب یہ تئی ثواب نہیں، تئی ہمسائے مدد نہیں، یہ تئی وہ مانے کہ مدد تو کمک کن کہ نزور اے گڑا تئی امید۔ یک بچکے من جندے ہسبینڈ ءِ سنگت بوتگ کہ جن من دزگوار بوتگ۔ بلے۔ مدام من جندے گوشن سرا کپتا، مگا من گوشن من اشکتا اے دیتا۔ بلے۔ نی من وتی جندے گوما بوتا۔ بلے۔ گڑا آئی ءَ پہ منا مدام گد دوتکا، مائی واسطہ گد دوتکا، آئی ءَ منی واسطہ چیزا تربت ءَ نندگ ءَ شت کتا۔ بلے۔ گڑا آئی ءَ منی واسطہ مدام نانی گد دوتکا، چیز من گوں گد داتا، مطلب بینگ ٹیم بوتا، من بینگ زرتا، اے واسطہ راتا، مریض بوتا، برابری آئی ہسبینڈ مریض بوتا نا۔ گڑا ما اے واسطہ بینگ راتا، ماش ٹیم کو ماش دان راتا، گلہ ہمے کہ مردم درشتہ بوتا، ما ہمے گونیان باسکن بچن گلہ آئی واسطہ را داتا۔ گڑا مدام آئی کرا آواز چیزیں موسم بوتا، مثلا امبے موسم بوتا، آئی مثل راستے امبرا ہمے گونا، مطلب، ہر چیز بوتا، اے تو امید بنا۔ گڑا لہتے بوتگا کہ پدا میرا، کمو دست گٹی جاور رنجا حالت نوجا چیزا مال ول چیز نہ گونا۔ جی، جی۔ روچ مرچیاں ہمیشہ وتی نمبر بند کتاں تو ہمے رندا حالے وتی امید بوگے و ثوابی بچن ثواب منی پر گالوں دے جاگے منا کار داتی تھی۔ جی، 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 جی۔ جی۔ امید، امید، امید۔ دنیا امید سر قائم ہے، بلے منا یک دوزواہے ہستیں، اے ہر سال منی واسطہ یک دو بوتل بینگ دیم داں، وتی ناما ہم نہ گوشی من کیاں و کئے نیاں۔ و منی واسطہ بازیں چیز دیم داں، منی واسطہ پرفیوم دیم داں، من زاناں چونیں چونیں چیز دیم داں، بلے وتی ناما نہ گوشی۔ و منا یہ مردم کہتے سرے کا گوشی کیا دیم داتا؟ گوشی گوشتے کہ بس قدیر صاحبہ بدے۔ منا کہ داتگاں، منا نام نہ گوشتگوں، منا بس فون کن، منی نمبر ء داں، اے منا فون کن تو من رویں، گوشتی سامانے اتکا۔ بچی کئے من ایشی ما انگتا روچے مرچی نہ زانیں۔ ما گوشتا بلکن منی گوہار سمل حنیف پما کسے بینگ دیونا۔ سلامت باتے، وش وش دل باتے، آگے گو جڑگے۔ جی اللہ۔ جی، جی۔ جی، سلامت باتے، سلامت باتے۔ یقیناً اے ڈول ہم بیتے، بازیں انچیں مردم ہستاں کہ حقیقی تی دوست دوزواہاں، آ تئی واسطہ چیزی نہ چیزی لازم دیم دیاں اور تئی واسطہ چیزی کاراں۔ مئے جست ءِ راستیں پسہ مارا داتا مرچیگیں روچے توکا، بانک، اچھا، ٹیلیفون پیداگیں، ٹیلیفون پیداگیں۔ یکے نہ ہوار کریں جا بجا۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، کئے چہ کجا چہ جڑتگے؟ بے نظیر بھٹو شادی کورا۔ ہاں، ہاں، بے نظیر بھٹو شادی کورا۔ چے گوشگ لوٹے بے نظیر بھٹو؟ سر تو وش جوڑ ئے؟ ما وشاں، وشاں۔ کل بھی بھٹو زندہ تھا، آج بھی بھٹو زندہ ہے۔ جی، بگوش بے نظیر۔ کیا آواز شو؟ سر تو ہمیں جوان سرحالے ایر کرتا کہ مئے دوست ہما کہ دیوکیں دوست نا۔ آہو، آہو۔ آ مارا دوست نبی، ہما کہ مارا دوست نبی کہ نہ دا سکیاں، ہر سکیاں گوننگو۔ ہاں، ادا منی گوہار تو باز جوانیں گپے جت کہ ہما دوست مارا دوست بی کہ آ تئی سکیاں گوننگو، آ تئی اصلی دوستیں، آ کہ ترا دنت و تئی پشت ءَ ترا ڈوباری، تئی سکی و تئی وشیاں گون نہ ایں، گڑا آ تئی دوست و دوزواہ نہ ایں۔ باز جوانیں گپے۔ جی ہاں سر۔ جی، سلامت بات ئے بے نظیر بھٹو، آ کہ گوں ما ہمراہداری کن۔ سلامت بات ئے سر۔ جی، وش دل و وش نام بات ئے۔ مجتی دراہ سلامت بات ئے۔ بے نظیر بھٹو چہ شادی کورا گوں ما ہمراہداری کنگا ات۔ او انچو کہ ما اے بنگپ ءِ سرحال ءِ سرا کسانیں ڈیبیٹے کت، شمئے چی بوت تو مارا باز وشی رسیت۔ نذیر مجید چہ پیروتگ ءَ گوں ما ہمراہداری کنگ ءَ، مئے دوزواہیں گوشداروکے۔ گوشیں کہ قدیر واحد سلامت بات ئے، دل چو پل ءِ وڑیں نازرکیں، اگاں پل ءَ آپ مرسیت گڑا پل مریتیں۔ ہمے ڈولا اگاں دل ءَ مہر مرسیت گڑا دل چو شیشگ ءَ چور چور بی، گڑا دل ہچ کارا نئیتیں۔ جی، لک منتوار۔ ہمے رنگا گوشیں کہ سر جلیل صاحب ءِ نمبر ءَ دیم بدے، 799 گوشگا ایں۔ و مارا یات کنگے راشد گلزار گوشیں کہ قدیر جان چون ئے تو؟ راشد جان، من بالکل وش جوڑ برابر آں۔ بلے مرچاں تو بوتے کہ بے وفا، تو نہ ٹیلیفونے نہ کلوہے نہ تئی حالے، برے برے تئی کلوہ کاہاں بلے سک دیراں، بس باز لیٹ باں، پمیشکا دیوان ءِ بہر جوڑ نہ باں۔ و تو کسانکیں گوہار بانڑی صائمہ دشتی ءَ را سلام راہی کنگ ءَ، تئی سلام شت و تئی گوہارکاں سر بوتاں۔ ہمے دابا بسول سن ٹورواڑا چہ یاسین واحد، متین واحد، تحسین واحد، مطمئن واحد، آفرین واحد، مہرین واحد، بہترین واحد، یقین واحد و سلام استاد قدیر واحد، چون ئے تو؟ وش و جوڑ ئے؟ بالکل ما وش و جوڑ باتاں۔ سلام سرکاں جاوید جان الہی ءَ، ارشاد کریم ءَ، بابا زوہیب ءَ، کریم بخش مسافر ءَ و عیسیٰ مراد ءَ را، منی پلیں گوہار ندا بچکند ءَ را و ہر وہدا سلامت بات ئے۔ جی، شما ہم ہر وہدا سلامت بات ئے۔ الیاس جان چہ ایچ پی ٹی ءَ چہ گوشگ کہ واجہ توار روگ ءَ۔ الیاس جان، تئی لک منتوار، توار ساپ و سلہ ءَ روگ ءَ، مئے گلیں گوشداروکانی گوشانی ندریں۔ و ہمے دابا مارا یات کنگ ءَ رخسار بلوچ گوشگ کہ سوتے پرکاں آسمی بلوچ ءِ توارا۔ آہاں، سہب ءِ سمین کمو بجل، حالاں ببر، سہب ءِ سمین۔ ہمے اسٹائل ءَ گوشتگ۔ دلوش افتاری اورماڑا چہ گوں ما ہمراہداری کنگ ءَ، دیوان ءَ دوستدار ءَ گوشدارگ ءَ۔ گوشیں کہ سلام ءَ سر بکن عیسیٰ مراد ءَ شم اورماڑا، شم ریکی پاڑا ءَ۔ بشیر راج ءَ را، کریم بخش مسافر ءَ را، محمود بہار ءَ را، بابا زہیب ءَ، قدیر جان، یک فرمائشی فیض محمد بلوچ ءِ توارا، تئی لک منتواراں۔ جی، شمئے ہم لک منتواراں۔ مارا یات کنگ ءَ اوا شبیر، منی بلک، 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 بلک تو گار بوتگے۔ بلک تو چیا چش کتا؟ چش کنے شمئے زمانگ ءِ بلک، گڑا ما شمئے نام ءَ شموشیں، ما شمارا کنیں بے حال۔ بلک اوا شبیر گوشگا کہ نماسگ قدیر واحد، حال کن تو چون ئے؟ بالکل تئی نماسگ جوڑ وش ایں۔ من تئی بلک اوا شبیراں۔ بلیدہ ءَ چہ ماشاءاللہ تئی مراگش لاجواب، لک، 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 لک سلام برسیت۔ منی برات و گوہاراناں منا بے حال کتا و من مریض حالت ءَ کراچی ءَ بوتگوں۔ پہ من دعا بکنے، سلامت باتے۔ اللہ ترا مجتی دعا سلامت بکن بانکیں گوہار۔ بہرحال ما سرپد نہ بوتگیں، مارا حال نہ بوتا۔ شمئے احوال نہ بوتا و پمیشکا شمئے حال و احوال گوں پروگرام ءَ جوڑتا۔ پروگرام ءَ چہ ابید ما گوں شما بالکل ڈسکنٹینیو ایں، ڈسکنیکٹ ایں۔ نوں پمیشکا کنیکٹ و ڈسکنیکٹی ہست ایں۔ نوں ہمے حوالہ چہ ما سرپد نہ بوتگیں۔ ما دعا کنیں کہ اللہ تبارک و تعالی تئی بیماری دور بکن، ترا شفاء عاملہ و کاملہ و عاجلہ نصیب بفرمائینیت۔ آمین بات، انچوش بات۔ گوں ما ہمراہداری کنگ ءَ نصیب اللہ کلانچی سلام دیگ انت۔ وعلیکم السلام۔ دیوان ءَ دوستدار ءَ گوشدارگ ءَ لک منتوار۔ بے وفا من نزاناں چے لکھتا۔ دلگوش انت ترا میر زنگی۔ شاری تربتی گوشگ ءَ۔ شاری تئی لک منتوار۔ دلگوش انت ترا میر زنگی گوشگ ءَ۔ جاوید ءَ جٹک ءَ او کاکا ءَ۔ او یقیناً کاکا جنگ لوٹی۔ برے برے دل، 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 دل گواتا دیگ لوٹی۔ دلا گوشی گواتا بدے۔ او سلام علیکم گوشگ ءَ منی لالا قدیر جان۔ چون ئے تو؟ جوڑ وش ئے؟ اللہ ترا مدام وش و جوڑ و سلامت بکن۔ منا تئی اے پلے سک باز دوست بیت، منا تئی پروگرام پلے سک باز دوست بیت۔ و من ہر وہد تئی شوقیں آواز دلگوشاں۔ لک منتوار، سلام بدے کہرا اس بلوچ دشتی آ، اس بلوچ دشتی آنا، درستانا۔ جی، السلام علیکم۔ دیم کلوے اتکا ساجد جان الہی ءَ چہ دشت ڈڈے ءَ چہ دیوانا دوستدار ءَ گوشدارگ ءَ انت۔ لک منتوار دشت ڈڈے ءَ۔ من یالاں کوٹگ نیست ایں۔ و سلام سر نازش گوشن کہ کرامات کتاب واجہ احمد علی ظفر صاحب ءِ رجانکار انت، بالکل صحیح انت۔ جست ءِ راستیں پسو تو داتا، بالکل ہمیش انت۔ اور دگہ یک کلوہے اتکا، گوشیں کہ سلام قدیر، من بانڑی عمران زامرانی گوں تو ہم تراناں، تئی سرحال باز وشیں، سر آ مردما زرے دوستیں استیں، زردے تہا دوستی استیں، گڑا مردمے دوستی نیستیں۔ او وشیاں گونیں، سکیاں ہمراہ نہ بیتیں، او زر چین ہمبلیں کسی دوزواہ نہ بیتیں۔ منی ہیالاں تو انچو نبشتہ کتگ، ہمے وڑا اسٹریٹ فارورڈ ءَ ما ونت۔ او شیرین بلوچ زامران، شیرین بلوچ زامرانی، شیرین تئی لک منتوار، شیر و شکر تئی دپ ءِ گپ باتاں۔ او سلام بدے درگلا سدگنج ءَ کل بلوچ راجا شت و سر بوتاں۔ سوال ءِ پسہ شمارا رسید، نوں لوٹیں اجازت، اللہ گنجی رحمتانی باہوٹ باتے، زندگ بیں گندگ بیں، دیم پہ دیم نندگ و مسافر کن۔